أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. پۈتۈن ھەمدۇ سانالار، ماختاشلار ۋە ئالقىشلار ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا بولسۇن. ياخشى ئاقىۋەتلەر، غەلىبىلەر، مۇۋەپپەقىيەتلەر ھوشيارلارغا بولسۇن. سالات ۋە سالام، قوللاش ۋە دەستەكلەشلەر ئاللاھنىڭ پەيغەمبىرى مۇھەممەد ئەلەيھىسسالامغا، ئەھلى بەيتىگە، ساھابىلىرىغا ۋە قىيامەتكىچە ئۇنىڭ يولىدىن ماڭغان يولداشلىرىغا بولسۇن. قېرىنداشلار، بۈگۈن ئەرىپە كۈنى بولاپ قالغاچقا، بۇ ھەجنىڭكى رۇكنىلىرىنى تۈگىتىۋېتەي دەپ يەنە چىقىپ قالدىم. ھەج رۇكنىلىرىنىڭ تۆتىنچىسىگە كەلگەنتۇق، قېرىنداشلار. بۇ ھەج رۇكنىلىرىنى ھەممىسى ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن مۇناسىۋەتلىك بولغاچقا، بىر ئالدىنقى ۋىدېئودا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ھاياتى بىلەن تونۇشۇپ ئۆتەيلى دەپ ھاياتىغا داۋام قىلغانتۇق. يەنە مۇشۇ تۆتىنچى رۇكنىڭ ئەمدى ئاشۇ ئەرىپىدىكى ۋەقپە دېيىلىدۇ. شۇ ئەرەپىدىكى ۋەقپە، ئەرەپە دېگەن نېمە دېگەن گەپ، ۋەقپە دېگەن نېمە دېگەن گەپ؟ شۇنى چۈشىنىش ئۈچۈن يەنە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ ھاياتىغا قايتىپ بىر قاراپ چىقىشقا توغرا كېلىدۇ، قېرىنداشلار. ئىبراھىم ئەلەيھىسسالام يۇقىرىدىكى ۋىدېئودا ئائىلىسىنى مەككىگە تاشلىۋېتىپ كەتكەنلىكىنى، شۇنىڭ بىلەن ھاجەر ئانىمىز بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام بۇ مەككىدە شۇنچىلا زور شارائىتلاردا ياشاش ئارقىلىق مەككىنى ھازىرقى ئەرەبلەرگە ۋەتەن قىلىپ، ۋەتەن بولۇشىغا سەۋەب بولغانلىقىنى دەپ ئۆتكەنتۇق. ھازىر ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ھاياتىدىن داۋام قىلىمىز. ئىبراھىم ئەلەيھىسسالام ئائىلىسىنى بەكلا ياخشى كۆرەتتى. ئاشۇ مەككىگە ئاپىرىپ تاشلىۋەتسىمۇ، ئاشىق دېدۇق يا. داۋاملىق شۇ كۆڭلىدىن چىقمايتتى، ئائىلىسىنى بەكلا ياخشى كۆرەتتى. شۇڭلاشقا ئاللا ئىزىن بەرسىلا، مەككىگە كېلىپ ئائىلىسىنى يوقلاپ تۇراتتى. ئىسمائىل ئەلەيھىسسالاممۇ چوڭ بولۇپ، ئىشقا يارىغۇدەك بولۇپ قالغان ئىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئوغلى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ دىيانىتىدىن، ئەخلاقىدىن بەكلا مەمنۇن ئىدى. ئىسمائىل ئەلەيھىسسالامنى بەكلا سۆيەتتى ۋە ئۇنىڭدىن پەخىرلىنەتتى. ئەخلاقىدىن، ئىبادىتىدىن، ئاللاغا بولغان ئىمانىدىن، تەۋەككۈلىدىن، ھەر تۈرلۈك، ھەر تەرىپىدىن ئىسمائىل ئەلەيھىسسالامدىن بەكلا پەخىرلىنەتتى، بەكلا سۆيۈنەتتى. بەك مۇكەممەل بىر پەرزەنت بولاپ يېتىشكەنتى ئىسمائىل ئەلەيھىسسالام. ئىبراھىم ئەلەيھىسسالام خۇشال كۈنلىرىنىڭ بىرىدە ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامنى چۈشى ئارقىلىق ئىسمائىل ئەلەيھىسسالامنى قۇربانلىق قىلىشقا بۇيرۇدى. قېرىنداشلار، ئىسمائىل ئەلەيھىسسالام بۇ چاغدا فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ دەيدۇ. قۇرئاندا، سۈرە ساففاتتا. ئىسمائىل ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن سەئيى قىلغۇدەك بولغاندا دەيدۇ. سەئيى دېگەن ساپا مەرۋىدىكى سەئيى شۇغۇ. مۇشۇ دۇنيادىكى ئىمتىھاننى قازىنىش ئۈچۈن كۈرەشكە ئاتلانغاننىڭ ئىسمى سەئيى. ئىبراھىم ئەلەيھىسسالام قانداق كۈرەش قىلىپ كېلىۋاتقان بولسا ھاياتىدا، ئىسمائىل ئەلەيھىسسالاممۇ ئىبراھىم ئەلەيھىسسالامغا قېتىلغان ئىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن بىرگە سەئيى قىلغۇدەك، كۈرەش قىلالىغۇدەك ياشقا كەلگەن، يەنى چوڭىيىپ قالغان ۋاقىتتا، ئاللا تائالا مۇشۇ چوڭ بولاپ قالغان بىر ئوغلاننى، كۈرەشكە ئاتلىنالىغۇدەك بىر ئوغلاننى قۇربانلىق قىلىشقا بۇيرۇيدۇ. بۇنى ئاڭلىغان ئىبراھىم ئەلەيھىسسالام قاتتىق ساراسىمىگە چۈشىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام ئاخىرى بۇ ئىشنى ئايالى ھاجەرگە ئېيتىدۇ. ئايالىم ھاجەر، ئاللانىڭ يەنە ئەمرى بار، ئىسمائىلنى قۇربانلىق قىلىدىغان بولدۇق. بۇنداق ئەمرى كەلدى ئاللادىن دەيدۇ. دېگەندىن كېيىن ھاجەر ئەلەيھىسسالام سۆيۈملۈك ئوغلى ئىسمائىل ئەلەيھىسسالامنى قۇربانلىق قىلىشقا ئانىلىق مېھرىنى يېڭىپ، ئاللا رىزاسىنى دەپ ماقۇل بولىدۇ. بۇ ئىمانغا قارايلى، قېرىنداشلار، ئىمانغا قارايلى. ھازىرقى زاماندىكى بىزنىڭ ئاياللىرىمىز، ھازىرقى ئۇيغۇر ئاياللىرى دەيلى، شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى ئۈچۈن يولغا چىققان ئەر كىشىلەرنى قانچە پىرسەنت قوللايدىغان ئاشۇنداق؟ بالىمىزنىڭ بېشىغا كۈن كەلسە مەيلى، ئەۋلادىمىزنىڭ بېشىغا كۈن كەلسە مەيلى، ئاللا رىزاسى ئۈچۈن مۇشۇ ھەق يولدا ماڭايلى دەيدىغان، ئېرىنى دەستەكلەيدىغان ئاياللاردىن قانچىلىك چىقار؟ ھاجەر ئەلەيھىسسالام سۆيۈملۈك ئوغلى ئىسمائىل ئەلەيھىسسالامنى قۇربانلىق قىلىشقا ئانىلىق مېھرىنى يېڭىپ، ئاللا رىزاسىنى دەپ ماقۇل بولغاندىن كېيىن، ئىبراھىم ئەلەيھىسسالام ئەڭ ئاخىرىدا بۇ ئەھۋالنى سۆيۈملۈك ئوغلى ئىبراھىم ئىسمائىل ئەلەيھىسسالامغا دەيدۇ. ئوغلۇم، ئاللادىن مۇشۇنداق ۋەھىي كەلدى. ئىسمائىلنى قۇربانلىق قىل دېدى. سەن ئاللاغا ئىشىنىسەن. فانظر ماذا ترى. سېنىڭكى كۆز قارىشىڭ نېمە؟ فانظر ماذا ترى. ئوغلۇم، سەن نېمە دەيسەن بۇ ھەقتە دېگەندىن كېيىن، ئىسمائىل ئەلەيھىسسالام ناھايىتى تەمكىنلىك بىلەن، قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. دادا، كۆڭلۈڭنى يېرىم قىلما. ئاللا نېمىگە بۇيرۇغان بولسا، شۇنى قىل. مەن بۇ ئىشقا ئىنشائاللا سەۋر قىلىپ كېتىمەن، دادا، دېدى. ئۈچەيلەن كېلىشتى. كېلىشكەندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام شەيتاننىڭ ھەر تۈرلۈك ھىيلە-مىكىرلىرىگە بويسۇنمىدى. ھاجەر ئانىمىزمۇ بويسۇنمىدى. ئىسمائىل ئەلەيھىسسالاممۇ بويسۇنمىدى. بويسۇنماي ئاخىرسى ئائىلىسىنىڭ رازىلىقىنى ئالغاندىن كېيىن ئىسمائىل ئەلەيھىسسالامنى قۇربانلىق قىلىشقا باشلىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام پىچاقنى ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ بوينىغا سۈرگەندە بىر مۆجىزە يۈز بەردى. ئۇ قەدەر ئىتتىك پىچاق ئىسمائىل ئەلەيھىسسالامنى كەسمىدى. ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە قىلارىنى بىلمەي تۇرغان چاغدا ئاللا تائالا ئىبراھىم ئەلەيھىسسالامغا ۋەھىي قىلىپ، بۇنىڭ بىر بۈيۈك ئىمتىھان ئىكەنلىكىنى، يا إبراهيم قد صدقت الرؤيا، ئەي ئىبراھىم، سەن چۈشۈڭگە ئەمەل قىلدىڭ. چۈنكى ئىسمائىل ئەلەيھىسسالامنى قۇربانلىق قىلىش بۇيرۇقى چۈش ئارقىلىق كەلگەن. چۈش ئارقىلىق كەلگەچكە، قېرىنداشلار، شۇنىڭ ئۈچۈن ئىبراھىم ئەلەيھىسسالام بەك ئويلانغان. ئويلىنا، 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 ئويلىنىپ، ئەڭ ئاخىرسىدا بۇ چۈش سادىق چۈشكەن، بۇ ۋەھىيكەن دەپ قانائەتلەنگەن ۋاقتى شۇ تەرۋىيە كۈنى. يەۋمۇت تەرۋىيە دېيىشنىڭ سەۋەبى، ھازىر مۇشۇ زۇلھەججىنىڭ 8-كۈنى تەرۋىيە كۈنى دېيىلىدۇ. شۇ 8-كۈندە ئىبراھىم ئەلەيھىسسالام رەسمىي قانائەتلەندى. ھاجەر ئانىمىز قانائەتلەندى، ئىسمائىل ئەلەيھىسسالام قانائەتلەندى. بۇنىڭ ۋەھىي ئىكەنلىكىگە قانائەتلەنگەن كۈن بولغاچقا، بۇ كۈننى يەۋمۇت تەرۋىيە دېيىلىدۇ. قانائەت ھاسىل قىلغان كۈن، ئاللانىڭ ۋەھىي ئىكەنلىكىگە دەپ. ئانىڭدىن كېيىن ئەمدى مەزمۇنغا كېلەيلى، ئەرەپە كۈنىگە. ئەمدى ئەرەپىدىكى ۋەقپە مۇشۇ ھەجنىڭ تۆتىنچى رۇكنى دېدۇققۇ. نېمە ئۈچۈن ئەرەپە دەيمىز، يەۋمۇل ئەرەپە دەيمىز 9-كۈننى؟ نېمە ئۈچۈن بۇ ئەرەپىدىكى ۋەقپە بۇ ھەجنىڭكى ئەڭ مۇھىم رۇكنلىرىدىن بىرسى بولىدۇ؟ ئەرەپىدە ۋەقپە قىلمىغان ئادەمنىڭ ھەجى ھەج بولمايدۇ. بىر ئادەم بىلمەي قېلىپ ياكى سەھۋەنلىكتىن ياكى بەك جىددىي ئىش چىقىپ قېلىپ، ئەرىپىدە ۋەقپە قىلالماي قېلىپ قالسا، ھەج باتىل. ھېسابلانمايدۇ. ھەج ھېسابلانمايدۇ، ھاجى ھېسابلانمايدۇ. بۇ ۋەقپىدە تۇرۇش بەك مۇھىم. نېمە ئۈچۈن ئەرىپە بولدى دېگەن ۋاقتىدا، بۇ ئەرەپە، ئاشۇ ئېرپان، مەرىپەت، ئېتىراپ يىلتىزىدىن چىقىدۇ، قېرىنداشلار. يەۋمى ئەرەپە دېگەن رەسمىي ئىسمائىل ئەلەيھىسسالام، ھاجەر ئانىمىز، ئىبراھىم ئەلەيھىسسالام تونۇپ يېتىپ، ھە، ئەمدى قۇربانلىق قىلساق قىلايلى دەپ ئېتىراپ قىلىشىپ، بىر قارارغا كەلگەن كۈنى. ئىبراھىم ئەلەيھىسسالام ئوغلىدىن ۋاز كەچكەن كۈنى. ھاجەر ئانىمىز ئوغلىدىن ۋاز كەچكەن كۈنى. ئىسمائىل ئەلەيھىسسالام جېنىدىن ۋاز كەچكەن كۈنى. ئاللا رىزاسىنى دەپ ۋاز كەچكەن كۈن. تونۇپ يەتكەن كۈن. ئاللانىڭ بۇيرۇقى ئىكەنلىكىنى تونۇپ يەتكەن كۈن. بۇ بۇيرۇققا ئەمەل قىلسا، ئاللانى رازى قىلالايدىغانلىقىنى تونۇپ يەتكەن كۈن. ئەمەل قىلماي قالسا، چاتاقچىلىق چىقىدىغانلىقىنى تونۇپ يەتكەن كۈن. ئەڭ ئاخىرقى قارارنى بېرىپ، قۇربانلىق قىلدۇق دەپ، قۇربانلىق قىلىمىز دەپ قارار بەرگەن كۈن. شۇنىڭ ئۈچۈن بۇلار شۇ ئەرەپاتتا، ئەرەپات تېغىغا چىقىپ، يىغلاپ، ئاللاغا يالۋۇرۇپ، ناھايىتى ياخشى دۇئالارنى قىلىپ، ئاللانى رازى قىلىشقا تىرىشقان بىر كۈن. ئەمدى مۇشۇ ئەرەپاتتىكى ھاجىلار نېمە ئۈچۈن ئەرەپاتقا چىقىدۇ؟ نېمە ئۈچۈن ئەرەپاتتا ۋەقپە قىلىدۇ ۋە ئۇ يەردە دۇئا قىلىدۇ دېگەن ۋاقتىدا، قېرىنداشلار، مۇشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ پىداكارلىقىغا مەنمۇ قېتىلىمەن، يا ئاللاھىم، دېگەن گەپ. ئەرەپاتقا چىققان ئىنسان، ئەي ئاللا، ئىبراھىم ئەلەيھىسسالامدەك بالامدىن ئايرىلىپ قالغان بولسىمۇ، مۇشۇ ھەق يولدا ماڭىمەن، دەيدۇ ئەر كىشىلەر. ئايال ھاجىملار، ئى ئاللاھىم، مۇشۇ ھاجەر ئانىمىزدەك بالامدىن ئايرىلىپ قالىدىغان ئىشىم بولسىمۇ، ھەق يولدا ماڭىمەن، دەيدۇ. ئىسمائىل ئەلەيھىسسالامدەك ياش بالىلار، ئۆزىنى كۈرەشكە ئاتىيالىغۇدەك بولغان ياش بالىلار، ئى ئاللاھىم، جېنىمدىن ئايرىلىپ قالساممۇ، مەن بۇ يولدا ماڭىمەن، دەپ ئاللاغا سۆز بېرىدۇ. ئۆزلىرىنى ئاللاغا ۋەقپ قىلىدۇ. ۋەقپى دېگەن نېمە، قېرىنداشلار؟ بىر نەرسىنىڭ پايدىلىنىشىنى ئاللا رىزاسى ئۈچۈن ئاشۇ توختىتىپ قويۇشنى دېيىلىدۇ. يەنى توختىتىپ قويۇش دېگەن ھېلىقى قولىمىزدىكى مۈلۈكنىڭ مەنپەئەتى ئەلۋەتتە ئۆزىمىزگە كېلىدىغۇ. شۇ مەنپەئەتنىڭ ئۆزىمىزگە كېلىشىنى توختىتىپ قويۇپ، بۇنىڭ مەنپەئەتى بۇنىڭدىن كېيىن ئاللا رىزاسى ئۈچۈن بولىدۇ. مەسىلەن، بىر يوغان بىر بىنانى ۋەقپە قىلىۋەتكەن بولساق، بۇ بىنانىڭ كىراسى ماڭا كېلىدۇ ھازىر، پايدىسى شەخسىي مۈلۈك بولغاندىكىن ماڭا كېلىتتى. ئۇنى ۋەقپە قىلغاندىن كېيىن بۇنىڭ پايدىسى پۈتۈنلەي ئاللا رىزاسىغا خەجلەيمەن دەپ، ماڭا كېلىدىغان مەنپەئەتنى توختىتىپ، ئاللا رىزاسى تەرەپكە يولنى ئاچقاننى ۋەقپە دېيىلىدىغۇ. ئىنسانلار ئەرەپات تېغىدا ئاللاغا يالۋەرگەچ، ئى ئاللا، مەن ھاياتىمنى ۋەقپە قىلدىم، ئائىلەمنى ۋەقپە قىلدىم، بالا-چاقىلىرىمنى ۋەقپە قىلدىم، مېنىڭ مۇشۇ قۇربانلىقىمنى قوبۇل قىلغىن نېمە بولىدۇ؟ مەن مۇشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتىگە ئەزا بولاپ كىرىشنى خالايمەن. شۇنچىلا ئۇزاق يەردىن مۇشۇنچىلا پۇلنى خەجلەپ كەلدىم. مېنىڭكى مۇشۇ ئەزالىقىمنى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مىللىتى بولۇش ئەزالىقىمنى قوبۇل قىلغىن ئاللاھىم دەپ يالۋۇرىدىغان كۈن. شۇڭا ھەجگە بارغان ئادەملەر ئۆزىمىزنىڭ ھاياتىمىزنى، ئائىلىمىزنى ئاللا رىزاسى ئۈچۈن ۋەقپە قىلمىساق، ئەرەپاتتا تۇرۇپ ۋەقپىدە تۇرمىساق، ھەجنىڭ ھەج بولمايدىغانلىقىنىڭ سەۋەبىمۇ شۇ، ھاجى ھېسابلانماسلىقنىڭ سەۋەبىمۇ شۇ، قېرىنداشلار. ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالامنى بۇ يەردىن دۇئاسىنى قىلىپ، مۇزدەلىپىگە كېلىدۇ. مۇزدەلىپە دېگەن مەشئەرىل ھارام. مەشئەرىل ھارام دېگەن ئاشۇ ھۆرمەتلەشكە تېگىشلىك شۇئۇر قازىنىدىغان يەر دېگەن گەپ. ئىنساننىڭ ئۆمرىدە، مۇشۇ دۇنيا ئىچىدە ئەڭ ھۆرمەتلىنىشكە تېگىشلىك، ئەل مەشئەرىل ھارام دېگەن ئەڭ ھۆرمەت قىلىشقا تېگىشلىك شۇئۇر قازانغان يېرى دېگەن گەپ. بۇ ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالاملارنىڭكى، ئىبراھىم ئائىلىسىنىڭكى، ئالى ئىبراھىم دەپ، ئىبراھىم ۋە ئالا ئالى ئىبراھىم دەپ دۇئا قىلىمىزغۇ. شۇ ئالى ئىبراھىمنىڭ مۇشۇ مەشئەرىل ھارامدا ئەڭ يۈكسەك، ئاللانى رازى قىلىدىغان دەرىجىدە شۇئۇر قازىنىپ، بوپتۇ، كەتسە، بىزدىن جېنىمىز كەتسۇن، مېلىمىز كەتسۇن، بالىمىز كەتسۇن، ھەممە نېمىمىز ئاللا رىزاسى ئۈچۈن پىدا بولسۇن. ئاللا رىزاسى ئۈچۈن فانىي بولايلى. فانا فىللا، بەقا بىللا. ئاللا دېگەن مەھبۇب بىلەن ئەبەدىي باقىي قالايلى دېگەن ئاشۇ فانا فىللا، بەقا بىللا. بۇ نەزەرىيىسى، بۇ شۇئۇر مەشئەرىل ھارامدا ئوتتۇرىغا چىققاچقا، مەشئەرىل ھارامغا بېرىپ يەنە دۇئا قىلىمىز. ئانىڭدىن كېيىن مەشئەرىل ھارامدىن قايتىۋېتىپ، ئەمدى قۇربانلىققا ماڭىمىزغۇ مەككىگە قايتىپ. ئىسمائىل ئەلەيھىسسالامنى قۇربانلىق قىلىدىغان قۇربانلىققا قايتىمىز. شۇ قايتىۋاتقان ۋاقتىمىزدا شۇ مىنا ئەتراپىدا شەيتان ئىبراھىم ئەلەيھىسسالامغا كېلىپ ۋەسۋەسە قىلىدۇ. يا ئىبراھىم، نېمە دېگەن گەپ بۇ؟ بالىسىنى قۇربانلىق قىلىدىغان ئىشمۇ بارمۇ؟ بۇ ئاللانى ئەر-رەھمان، ئەر-رەھىم دەيمىز، مەرھەمەتلىك دەيمىز. سەندەك بىر زەئىپ ئىنسانغا، 90 يېشىدا بالىسى بولغان بىر ئىنسانغا بالاڭنى قۇربانلىق قىل، ئوغلۇڭنى قۇربانلىق دېگەن گەپ، بۇ ئاللانىڭ دەيدىغان گېپى ئەمەس. بۇ سېنىڭ چۈشۈڭ توغرا ئەمەس، بۇ بىر شەيتاننىڭ چۈشى بولاپ قېلىشى مۇمكىن دەپ، شەيتان كېلىپ، بۇ چۈشنىڭ شەيتانىي چۈش ئىكەنلىكىنى ئىبراھىم ئەلەيھىسسالامغا ئىلھام قىلىش ئارقىلىق ئىبراھىم ئەلەيھىسسالامنى ياندۇرماقچى بولىدۇ. قاراڭلار، مانا شەيتاننىڭكى نېمىسىگە. ئۆزى شەيتان تۇرۇپ، ما چۈش شەيتانىي چۈش بولۇپ قېلىشى مۇمكىن دەپ، ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئازدۇرۇشقا تىرىشىدۇ. ناھايىتى ئۇستا شەيتان بولغاچقا، بۇ ئۇستا شەيتانغا ھېلىقى شەيتاننىڭ چوڭى دەپ ئات بېرىلىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام بۇنىڭغا تاشنى ئېتىپ، قوغلىۋېتىدۇ، ئۇ يەردە تاش ئاتىدۇ. ئۇنىڭدىن كەينىدىن ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئازدۇرالمىغاندىن كېيىن، ھاجەر ئانىمىزنىڭ يېنىغا كېلىپ، يا ھاجەر، بۇ ئىبراھىم قېرىپ قالغان ئادەم، بۇ چۈش كۆردۈم دەپلا مۇشۇنداق بالىسىنى قۇربانلىق قىلىدىغان ئىش بولامدۇ؟ بۇ شەيتاننىڭ چۈشى بولۇشى مۇمكىن، ئۇنىڭ كۆرگىنى. سەن قېتىلما ئاڭا، سەن ئانا بولغاندىكىن، ئانا يۈرىكىنىڭ كىچىككىنە نېمە بولسۇن، ما بالانى قۇتقۇزۇشقا تىرىش، قېرى ئادەم جۆلۈپ، مانداق دەپ يۈرگەن بولۇشى مۇمكىن، دەپ، ئانىنى بالىنىڭكى مېھرى شەپقىتى بىلەن، ئانىلىق مېھرى شەپقىتى بىلەن ئويناش ئارقىلىق ھاجەر ئانىمىزنى يولدىن چىقىرىشقا تىرىشىدۇ. بۇ ھېلىقى ئىككىنچى دەرىجىدىكى كىچىكرەك بولغاندىكىن، بۇنى ئورتا شەيتان دېيىلىدۇ. ھاجەر ئانىمىزمۇ بۇنى قوغلايدۇ، تاش ئاتىدۇ. رەجىم دېگەن تاشلانغان شەيتان دېگەن گەپقۇ، قوغلاندى بولغان. ھاجەر ئانىمىزمۇ قوغلايدۇ. ئاخىرسىدا ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىپ، يا ئىسمائىل، بۇ قانداق گەپ؟ سەن ئۆمرۈڭنى ئاللا رىزاسى ئۈچۈن ئاتىغان بىر ئىنسان. بۇندىن كېيىن قىلىدىغان جىق ئىشلىرىڭ بارتتى. بۇ يەردە بۇ قۇربانلىق دەپ سېنى قۇربانلىق قىلىۋەتسە، قارىغاندا، بۇ قېرىپ قالغان داداڭ توغرا بىر چۈش كۆرمىدى. بۇ شەيتاننىڭ چۈشى بولۇشى مۇمكىن، سەن ئېتىراز قىل ياكى قېچىپ كەت دېگەندەك گەپلەر بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالامغا ۋەسۋەسە بېرىدۇ. ئىسمائىل ئەلەيھىسسالام قوغلايدۇ شەيتاننى. شۇڭا بۇ ئۈچىنچى دەرىجىلىك شەيتان بولغاچقا، بۇنىڭغا كىچىك شەيتان دېيىلىدۇ. شۇنىڭ بىلەن مىنادا شەيتان تاشلاشنىڭ بولۇشىنىڭ سەۋەبىمۇ شۇ. شەيتاننى تاشلىشىمىزدىكى سەۋەب، يا ئاللاھىم، ئاشۇ ئىبراھىم ئەلەيھىسسالامغا كەلگەن بىرىنچى نومۇرلۇق شەيتان كەلسىمۇ قوغلايمەن. ھاجەر ئانىمىزغا كەلگەن ئىككىنچى نومۇرلۇق شەيتان كەلسىمۇ قوغلايمەن. ئىسمائىل ئەلەيھىسسالام كەلگەن ئۈچىنچى دەرىجىدىكى شەيتان كەلسىمۇ قوغلايمەن. شەيتانلارنىڭ ھەر تۈرلۈكىگە، دۈشمەننىڭ ھەر تۈرلۈكىگە مەن قارشى. مەن يەنە مۇشۇ يەردە شەيتانغا قارشى تۇرۇشنىمۇ، سەپىمنى ھەق مەيداندا، ھەق سېپىدە تۇرۇشقا مانا مۇشۇ يەردە ساڭا سۆز بېرىمەن. مەن شۇ ئىبراھىم، ھاجەر ۋە ئىسمائىلنىڭ سېپىدە دەپ شۇ يەردە سۆز بېرىمىز. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، شەيتان تاشلاش ئۇ يەردە شەيتاننى كۆرمەي تۇرۇپ تاشلايمىزغۇ. ئۇ بىر سىمۋوللۇق ئىبادەت. ئۇ يەردە بىز شەيتاننى تاشلاۋاتقان ۋاقتىمىزدا مۇشۇ ئاللانىڭ دىنىغا قارشى، ئىسلامىيەتكە قارشى، ھەق ھەقىقەتكە قارشى، توغرىلار سىستېما بولغان مىللىتى ئىبراھىمغا قارشى ھەر قانداق ئىش بولسا مەن قارشى تۇرۇپ كۈرەش قىلىمەن، مۇجادىلە قىلىمەن دەپ ئاللاغا سۆز بېرىمىز. ھاجى قېرىنداشلىرىم، ھەجنى ئۇ يەردە قىلىپ كېلىپ بولاپ، ئانىڭدىن كېيىن ھەج تۈگىگەندىن كېيىنلا، ئانىڭدىن كېيىن يەنە ئۆزىمىزنىڭ ئىشىنى قىلىپ، دۇنيانىڭ كەينىگە كىرىپ، يەنە خىتاينىڭ پروپاگانداسىنىڭ يەنە گول بولاپ، ئالدىنىپ، يەنە ئۆزىمىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش ھەرىكىتىگە قېتىلماي، يەنە يۈرسەك، قېرىنداشلار، ھاجىلىقىمىز يالغان بولاپ قالىدۇ. نېمە ئۈچۈن داۋاملىق بۇ شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈش بەك مۇھىم دەيمىز، قېرىنداشلار؟ چۈنكى شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈشتىن يوغان بىر ئىبادەت يوق. ئۇنىڭدىنمۇ چوڭ ئىبادەت يوق. ما كىشىسەل، شەخسىي ئىبادەتلەردە ناماز دەيمىز، روزا دەيمىز، ھەج قىلىش دەيمىز، بۇ ئىبادەتلەر ياخشى. ئەمما ما مىللەت سۈپىتىدە، شەرقىي تۈركىستان خەلقى سۈپىتىدە بىز ئا ۋەتەننى ئالمىساق، مەنىۋىياتىمىز، ماددىياتىمىز، ھەممە نەرسە ۋەيران بولىدۇ يا. بىز كۈرەش قىلمىغانلىقىمىز ئۈچۈن، ئاللا رىزاسىنى دەپ توغرا يولدا تۇرمىغانلىقىمىز ئۈچۈن مۇشۇ دۇنيادا خار بولاپ، خارلىقنى قوبۇل قىلىپ قالساق، مۇستەملىكىنى قوبۇل قىلىپ قالساق، ئىشغالىيەتنى قوبۇل قىلىپ قالساق ۋە بۇ ھەقتە مۇستەقىللىقىمىزنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن ئىشلىمىسەك، ئاقىۋىتىمىز ئاخىرەتتىمۇ خەتەرلىك، قېرىنداشلار. لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. بۇ تۈردىكى ھەق ھەقىقەت ئۈچۈن كۈرەش قىلمىغان ئىنسانلارغا دۇنيادا رەسۋالىق، ئاخىرەتتە جەھەننەم ئازابى دەپ قۇرئاندا ئوچۇقتا بار، نۇرغۇن يەردە. ئەمدى رەسۋالىق دېگەن گەپ، قېرىنداشلار، بۇنىڭدىنمۇ رەسۋالىق بولماس. شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بېشىغا كەلگەن ما بالايىئاپەتتىنمۇ ئېغىر رەسۋالىق يوق، قېرىنداشلار. ما ئىرقىي قىرغىنچىلىق كەلمىگەن بولسا، بىر ئادەم بىزگە دېگەن بولسا، ئەي خەق، سېنىڭ خوتۇنۇڭنى خىتاي ئانداق قىلىۋاتىدۇ، قىز بالىلىرىڭنى خىتاي مانداق قىلىۋاتىدۇ دېگەن بولسا، ئۇرۇشاتتۇق، تىللايتتۇق. سېنىڭكىنى قىلغاندا گۇي دەپ. ئەمما ما ئەمەلىيەت بېشىمىزغا كەلگەندىن كېيىن ئۆزىمىز چىقىپ سۆزلەۋاتىمىز، ئۇنى قىلىپ كېتىپ بارىدۇ، بۇنى قىلىپ كېتىپ بارىدۇ دەپ، بىر ئەر كىشى تۇرۇپ، بىر ئىنسان تۇرۇپ، ئائىلىمىزدە ئۇنى قىلدى، بۇنى قىلدى دەپ ئۆزىمىز ئۆز ئاغزىمىز بىلەن سۆزلەۋاتىمىز، قېرىنداشلار. ماۋۇ رەسۋالىق ماۋۇ. بۇ رەسۋالىقنى يۇيۇش ئۈچۈن ئىنقىلابقا ئاتلانمىساق، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق ھەرىكىتىنى قېتىلمىساق، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈشكە تىرىشمىساق، قولىمىزدىن كەلگەننى قىلمىساق، مۇسۇلمانلىقىمىزمۇ يالغان، ھاجىلىقىمىزغىمۇ يالغان، شەيتانغا تاش ئېتىشىمىز، ئەرەپاتتا دۇئا قىلىشلىرىمىز، مۇزدەلىپىدە دۇئا قىلىشلىرىمىز، ھەرەمنى تاۋاپ قىلىشلىرىمىز، ئېھرام باغلاشلىرىمىز، لەببەيك ئاللاھۇممە لەببەيك دېگەنلىرىمىزنىڭ ھەممىسى يالغان بولىدۇ، قېرىنداشلار. ئىچىمىز يالغان تۇرۇپ، ئاغزىمىزدا دەپ قويغانلىقنى بىزنىڭ دىنىمىزدا مۇناپىقلىق دەيدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ئەزىز ھاجى قېرىنداشلىرىمىز، ھەج قىلغان قېرىنداشلىرىمىز، مۇشۇ ئۇلۇغ كۈنلەرنىڭ ھەققى ھۆرمىتى ئۈچۈن ئويغىنايلى، قېرىنداشلار. ئويغىنايلى، تىرىلەيلى. بۇ دۇنيادىن ئۆلەپ كېتىمىز، يا بۈگۈن ئۆلىمىز، يا ئەتە ئۆلىمىز. نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، نەتىجىدە ئۆلىمىز. ئۆلگەندىن كېيىن ئاللانىڭ دەرگاھىغا بارىمىز. ما ھاياتتىن ھېساب بېرىمىز. ئۇ يەردە ھېساب بېرىدىغان چاغدا ئىككىلام يول بار. ھېسابتىن ئۆتەلىگەنلەر جەننەتكە، ئۆتەلمىگەنلەر جەھەننەمگە دەيدىغان ئىككىلام يول بار، قېرىنداشلار. ئۈچىنچى يول يوق. شۇنىڭ ئۈچۈن ئىبراھىم ئەلەيھىسسالامدىن ئۆرنەك ئالايلى، ھاجەر ئانىمىزدىن ئۆرنەك ئالايلى، ئىسمائىل ئەلەيھىسسالامدىن ئۆرنەك ئالايلى، قېرىنداشلار. ئۆرنەك ئالايلى. بىزنىڭكى ئۆرنەك ئالىدىغان مانا مۇشۇنداق ئۇلۇغ زاتلىرىمىز بار. ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئۆرنەك ئېلىش مۇھەممەد ئەلەيھىسسالامغىمۇ پەرز قىلىنغان. بىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتىغۇ. مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ ئۈممىتى. بىزنىڭ پەيغەمبىرىمىز، يەنى پۈتۈن پەيغەمبەرلەرنىڭ رەھبىرى بولغان، سەردارى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ ئىبراھىم ئەلەيھىسسالامدىن ئۆرنەك قىلىشقا ئەمر قىلىنىدۇ قۇرئانى كەرىمدە. نېمە ئۈچۈن؟ چۈنكى بۇ دۇنيادا كۈرەش قىلمىسا، بەدەل تۆلىمىسە، ئاللا رىزاسىنى دەپ بەدەل تۆلىمىسە، بىر ئىش قىلمىسا، ئاخىرەتنى قازانغىلى بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن يەنە مىشەدە توختايلى، قېرىنداشلار. چالا قاپتۇ. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالام مۇزدەلىپىدىن مىنانى قايتىدۇ، مىنادىن قايتىپ، ئىسمائىل ئەلەيھىسسالامنى قۇربانلىق قىلىشقا تىرىشىدۇ. ئىسمائىل ئەلەيھىسسالامنى قۇربانلىق قىلىپ، ياتقۇزۇپ، پىچاقنى سۈرىدىغان چاغدىسىدا ئىسمائىل ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامغا دەيدۇ، دادا، مەن ئۆلەپ باقمىغاندىكىن بۇنداق بىر تەجرىبەم يوق. جان تالىشىش، جان بېرىش ئاچچىق دەيدىغان گەپ بار. شۇڭا جېنىم قىژلىنىپ كېتىپ، ساڭا ئالىيىپ قالماي. ياكى سەن مېنىڭكى يۈزۈمنى كۆرۈپ، سېنىڭ ئىچىڭ ئاغرىپ كەتمىسۇن، مېنى دۈم ياتقۇزۇپ تۇرۇپ، ما ئارقا تەرەپتىن پىچاق سۈر دەيدۇ. ماقۇل دەپ ئىبراھىم ئەلەيھىسسالام ياتقۇزۇپ، پىچاقنى سۈرگەن ۋاقتىدا پىچاق كەسمەيدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام پىچاققا ئاچچىقلاپ، بىر تاشنى ئۇرۇپ باقسا، تاشنى كېسىۋېتىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بوينىنى كەسمەيدۇ. ئۈچ قېتىم سۈركىگەندىن كېيىن، كەسمىگەندىن كېيىن، ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە قىلىشنى بىلمەي تۇرغان ۋاقتىدا، ئاللا تائالادىن ۋەھىي كېلىپ، ئەي ئىبراھىم، سەن چۈشۈڭگە ئەمەل قىلدىڭ. مانا ماۋۇ قۇربانلىق، ماۋۇ قوينى بوغۇزلىغىن دەپ بىر قوچقارنى قۇربانلىق قىلىپ ئالماشتۇرۇپ بېرىدۇ. شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ پىداكارلىقى، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ مۇشۇنداق پىداكارلىقى بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ پۈتۈن مىللىتى ئۆزىنىڭ بالىسىنى ياكى ئىنسانلارنى قۇربانلىق قىلىش ئىمتىھانىدىن قۇتۇلۇپ قالىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ يۈزىدىن بىز قۇتۇلۇپ قالغىلىق، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن ھازىرقى زامانلاردا بىز نورمال ھالال ھايۋانلاردىن قۇربانلىق كېسىشىمىزنىڭ سەۋەبى شۇ. ئاللا مۇشۇ قېتىم كەسكەن قۇربانلىقلىرىمىزنى ئاللا قوبۇل قىلسۇن، قىلغان ئىبادەتلىرىمىزنى قوبۇل قىلسۇن، دۇئالىرىمىزنى ئىجابەت قىلسۇن. دۇئا قىلايلى، بۈگۈن دۇئا قىلايلى، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى ئەسلىگە كەلتۈرۈشىمىزگە دۇئا قىلايلى. ئاللانىڭ بىزگە ياردەم قىلىشىغا دۇئا قىلايلى، قېرىنداشلار. ئاللا ھەممىمىزنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىكىمىزنى خەيرلىك قىلىپ بەرسۇن، سائادەتمەنلىك قىلىپ بەرسۇن. ئاللا ياشىغان مۇددەتچە ئىسلامىيەتتىن ئايرىمىسۇن، ئۆلىدىغان چېغىمىزدا ئىمان ۋە تەۋبىدىن ئايرىمىسۇن. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.